جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، شادیاں ہوئی گئیاں ختم۔ منصور کدھر گیا؟ منصور ہور واپس آئی گئے جناب عالی، منصور جٹ صاحب۔ بڑے لوگ پچھنے سی منصور جٹ کدھر گیا، کوئی ناراض تے نہیں کری اوڑیا نے؟ نہ جی، تساں ناراض نہ ہونے کدے بھی۔ منصور جٹ ساڑے نال کدے نہیں ناراض ہوئی سکنا۔ اصل شادیاں سیاں نا، سو تقریباً پورا مہینہ اساں شادیاں کی رکھنے رہے ہیں، کوئی کدے شاپنگ، کدے کدھر تے کدے کدھر۔ پھر شادیاں نے تقریبات شروع ہوئی گئیاں، ڈھولکی، کدے کہہ تے کدے کہہ۔ کدی گھاگرا، کدی دھوتی لائی دے۔ بڑا پسند کیتا لوکاں، لیکن ہن میں تھوڑا جہا ٹرینڈ واپس جیہڑا نہیں ہے چینج کراں۔ اج آئے ہاں اساں میرپور، کافی ٹائم ہوئی گیا سا، سوچی رہیا ساں کہ کوئی پاسپورٹ شاسپورٹ بنا، کیونکہ کافی آفراں وی اچھنیاں رہنیاں منصور جٹ صاحب ہوراں کی وی تے۔ تساں کی دسیا کہ تو انہاں پہلے بنائی کندا سا پاسپورٹ تے ماڑی اگر رہی گیا سی۔ سسٹم کرایا نے دوا۔ تو بینک وچ جیہڑا نہیں ہے، سارا کچھ ہوئی گیا، چلان شلان جمع کرائی کندا ہے، ایوری تھنگ فنش ہوئی گیا ہے۔ ہن نیچے چلنا ہے، اتھے منصور صاحب کاپی کرانی ہے، فوٹو کاپیاں۔ فوٹو کاپیاں بالکل کرانیاں، اس تو بعد پھر جاساں ہن۔ بالکل، کیہڑی جگہ کاپی کتھے ہوسن؟ کاپیاں پرے نال۔ بینک کے پیچھے گلی چ؟ چلو جی، باقی چلنے آں تے پھر انشاءاللہ کاپیاں کرائی تے اگے دسنے کیا ہونا چاہیے۔ گڈ۔ بسم اللہ، بسم اللہ سر۔ آج تو اچانک ملاقات ہو گئی ہے یار۔ نال تساں کی میرپور بھی چیک کراں۔ منصور صاحب اگے آؤ یار، اتنے دیہاڑیاں بعد تساں آئے ہو۔ عوام ڈیکنی سی، منصور کدھر گیا آیا؟ ایک منصور تے دوا راشد۔ تساں بزی سو تے۔ شادی سی نا۔ بالکل۔ چل ادھر آؤ، اگے آؤ، اگے آؤ جاؤ، اگے ہو جاؤ، اگے ہو جاؤ۔ پھر مڑی پرانیاں یاداں نال آئی گئے۔ ہن پھر منصور، پھر اج میں پوڑے منصور کے، راشد کی بھی آخیا تھا، لیکن راشد اج سکول ہے۔ ہاں جی، ماڑا بھرا، کیا ناں ہے تساں نا؟ عبداللہ۔ عبداللہ؟ عبداللہ کیہڑی جگہ رہنا آیا؟ جی؟ نانگی۔ کیا کرنے؟ ابو کیا کرنے؟ ادھر، ادھر سامنے تک، سامنے تک۔ ابو کتھے؟ کیاں؟ ہیں؟ اگے آنے سے فوت ہوئے وے، فوت ہوئے وے۔ پکی گل ہے، جھوٹ تے نہ بولنا۔ استاد جی، اس کی روٹی دیو، آنا سا کھانا کھانا ہے۔ ہن دس، ہن کیا ہوسی ہے؟ اگے ہن کتھوں لبسن ہے؟ ہوئے ہوئے، یقین کرو، گڈی اتنی تپنی پئی نا، دھپا کھلائی غلطی کیتی ہے۔ منصور صاحب، ہن چلاں پاسپورٹ آفس؟ یہ کچھ نہیں۔ ہن پاسپورٹ آفس جانا؟ یہ ابے نہیں جانا یار۔ عبدالرحمان لکھیا۔ محمد اعظم لکھیا، نیچے ولد عبدالرحمان لکھیا۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، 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 اچھا۔ شہر وچ موجود ہاں، اتھوں کنے آں یو ٹرن، اور یو ٹرن کنی تے سیدھا کدھر؟ پاسپورٹ آفس۔ بالکل۔ ویکھے، ویکھے۔ منصور صاحب، کدے پہلے پاسپورٹ آفس گئے ہو؟ گئے جناب، 2013-14 چ۔ 2013-14 خیر سی؟ بس اللہ لوڑ پئی گئی سی نا۔ پاسپورٹ بنایا سی پہلے؟ میں ہن بنوایا کوٹلی تو۔ تے 2013-14 کیاں گیا سی؟ اور کسے بندے بنوانا سی نا۔ اچھا، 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 اچھا۔ ماڑا فرسٹ ٹائم ہی ہے، میں کدے اس سائیڈ وزٹ نہیں ہویا۔ چلو۔ تے سنیا ہی ہے کہ پرانا لانچاں نا اڈا جیہڑا نہیں ہے، اتھے آ۔ ہاں، تے اج نویں فون ہے، پہلی ویڈیو بنانا میں۔ ہاں، منظور نے اتھے ہی پہلی باری آیا فون سے۔ منظور صاحب، کیسا لگا فون ماڑا؟ آئی فون جناب بہت اچھا فون ہے، خالی کائن ماسٹر خریدی کنو۔ ہاں ہاں۔ جیہڑی ایپ ہے جس وچ ویڈیو ایڈٹ کرنی ہو۔ ٹھیک ہے۔ اور بلے بلے ہو جاسی۔ رزلٹ ٹھیک ہے؟ ہاں، تو کوئی جی۔ بالکل اس ٹائم اساں جناب عالی پہنچی آئے ہاں پاسپورٹ آفس۔ یہ روڈ جانی ہے جیہڑا کہ پاسپورٹ آفس میرپور ہی جاسی ہے۔ وہ پرانی جگہ پر جاوی۔ پرانی جگہ پر ہی ہے۔ میں آیا ہی کوئی نہیں، مکی اب تو پرانی نویں کیا جگہ ہونی ہے۔ جناب جی، اتھے کافی ٹائم لانا۔ بالکل، او ڈیم دے پر۔ اچھا، اچھا۔ یہ روڈ پکی ہوئی ہے، پہلے ترٹی بھی ہونی سی۔ تو آیا ترٹی روڈ؟ ترٹی بھی ہونی سی۔ دعا کر رش نہ ہوئے۔ اندازے نال جیہڑا نہیں کوٹلی زیادہ رش ہونا، کوٹلی اس وجہ سے زیادہ رش ہونا نا، کیونکہ لوگ زیادہ تر دبئی ادھر ادھر علاقے چ کافی جانے کم کرنے واسطے۔ صحیح گل۔ اتھا ہونے ساڈے انگلینڈ آلے۔ آ گیا، آ گیا، آ گیا، آ گیا، ریجنل پاسپورٹ آفس میرپور۔ بالکل۔ ادھر ہو گیا۔ گڈی کتھے پارک کروں؟ گڈی ہے تو پئی کرنی پیسی نا۔ میرا کوئی چھاں لوڑ نہ۔ اتھے آئی۔ کوئی رش کونی ہے اتنا، ہیں؟ اتھے بوٹے ہونے، کوئی رش کتھوں، مطلب، کتھوں کوئی ہے؟ اتھا کھلاتا جی، اتھا سامنے۔ سیدھا جناب عالی، منصور جان دیا توڑ، اے چینجنگ شینجنگ متا آئی گیا۔ یہ سارا بیڑا منی گیا سوہنا۔ اچھا، پہلے کیا ہونا سی؟ پہلے سارا کھلے ہونا سی۔ ادھر جلاں نا، پہلے چیک نہ کری شاں۔ ڈیم شیم نا نظارہ۔ اتھے ڈیم دی کندھ اچی ہوئے گی نا۔ یار، اتھے کوئی لانچاں نا اڈا آنے سے ہونا ہے۔ اے لانچ نے منصور صاحب۔ سب تو پرانا اڈا ہے لانچ۔ ہاں۔ تے 1900 تقریباً 65، 70 رہے بارے نا۔ اگے تک ہن اتھوں اچھنے ہونی سی نا عوام، بالکل۔ انگلینڈ جانی ہونی سی۔ بالکل۔ ہن انگلینڈ اتھوں جانی ہے پاسپورٹ بنائی تے۔ باقی چلنے آں اندر، معاملات تساں کی دسنے آں جناب عالی کیا کوئی ہونے۔ جے اندر جان دتا نے تے پھر ٹھیک، نہیں جان دتا باہر بھی۔ آکھے۔ ڈالا شنا تو کونے منصور؟ ماسٹر جناب ہے جائی رہے اندر۔ کیا کرایا نے؟ نمبر دسیا نا، نمبر 64 نمبر ہے۔ ہن کیا کراسو اگے؟ علی بھائی، نمبر کیا تساں نا؟ ہاں، 63 تے ساڑا 64۔ اس نا مطلب تساں جاسو پھر اساں جاساں۔ تساں ہوئی اچھو تو پھر اساں ہونا۔ سارے کم شم ہوئی گئے، ہن تقریباً میرا لاسٹ سٹیپ۔ اتھا اندر جائی تے پتہ نہیں کیا کرنا پیسی۔ انٹرویو دینا پینا، کیا کرنا پینا؟ انٹرویو۔ انٹرویو اس طرح پھر لگا انہاں کوئی رشتہ دیسن، رشتے مانگن۔ چلو اللہ بہتر کرسی، باقی چلنے آں پھر انٹرویو شنٹرویو دینے آں۔ ڈر ہے نا نہیں؟ نہ یار، ڈر کس نا؟ پسینہ ماری گئے ہوتے۔ فائنلی جناب سارے معاملات جڑے ہوئی گئے ڈن۔ کدھر گئے منصور؟ ادھر آنا ہے۔ الحمدللہ سارا کچھ جڑا نہیں ہے ہوئی گیا۔ بالکل جناب۔ ہن کیا آنے 2 ہفتے جی آں؟ 2 ہفتے جی اس 2 ہفتے جی لانے آں چکر۔ اس تو بعد جناب، اے جہاز اڈری جاسن۔ ہائے، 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 کدھر نہ جانا، پاسپورٹ تیار ہونا چاہیے نا۔ وہ تو میں کیونکہ کوئی پتہ کونی ہے نا، پتہ نہیں کیا لاسٹ دیہاڑیاں وچ کوئی ماڑا پلان بنی رہیا سا دبئی جانے نا۔ بالکل۔ سو ڈیلے اس وجہ سے ہوئی گیا سا کیونکہ ماڑے کول پاسپورٹ کونی سا۔ میں سوچا کسے ٹائم بھی ضرورت ہوئی سکنی، سو پاسپورٹ جڑا نہیں ہے ریڈی رہنا چاہیے۔ بالکل۔ سو اس وجہ سے اس کا مطلب ہے سونے سارے سسٹم تیار رکھے ہوئے نے، اچانک کدھرے۔ سارا سسٹم تیار رکھیا ہوا تھا۔ باقی انشاءاللہ ہن کیا کرنے اگلا معاملات؟ ہن جناب جلے آں پلوں پار جہلم بس ہے۔ جہلم، جہلم کیا کم ہے؟ جہلم تک ماڑے سارے معاملات ختم ہوئی گئے۔ ہن جناب منصور جٹ صاحب ہوراں نے کوئی ڈاکٹر صاحب ہوراں کول جانا ہے نا، تے جہلم چلنے آں۔ تے جہلم چلی انشاءاللہ ملاقات کرساں۔ منصور صاحب، پاسپورٹ وغیرہ تاں اساں ریڈی کرائی کندا ہے، جمع کرایا وا، می لگنا 2 ہفتے لگسن ہے، گھر پہنچی سی ریڈی ہوئی۔ بالکل۔ لیکن میکی لگنا ساڑا ویزا ادوں ہوسی ہے جدوں اتھوں فلائٹ پہلی اڈرسی ہے تے۔ بالکل جناب۔ اے جدوں جہاز ٹیک آف کرسی نا میرپور انٹرنیشنل ایئرپورٹ سوں، ادوں ساڑا جڑا نہیں ہے ویزا لگسی ہے۔ تے نہ اے جہاز ٹیک آف کرایا، تے نہ می لگنا ساڑا ویزا لگایا۔ منہ تے اس کیتا ڈڈیالہ والی سائیڈ ہے نا، میں جاساں ڈڈیالہ ہی جاساں، میں ادھر ادھر نہ جانا کدھر ہے۔ بالکل جناب۔ تے کیا کراں ہن منصور صاحب؟ چلو اس آس امید پر پاسپورٹ جمع کرایا کہ متا کوئی اس کی شرم اچھے تے اڈ رہا ہے۔ باقی چلنے ہیں جہلم۔ یہ چیز تو نظر اچھنی ہوسی ہے بجلی گھر ہے۔ یہ گل ہے منصور صاحب، یہ ساری جڑی بجلی پیدا ہونی ہے نا پاکستان آزاد کشمیر نی، تقریباً جڑا منگلا پاور پروجیکٹ ہے، وہ اتھے ہے۔ اندر نہیں جان دینے نا، اندر جان دین تو پھر اساں بھی لگے جاؤ۔ اندر ہی جان دینے۔ اندر نہیں جان دیتے یہ ہم کو۔ تو باقی ہے کہ چلنے ہیں، تکنے ہیں تساں کی۔ یو ہے تک، ہے تک۔ یہ سارے اتھے کم، یہ جڑے کم والے نا، انہاں کی صرف اندر جان دینے۔ یہ موٹر سائیکل والے کھلتے سارے۔ ہوں عوام ہے جی، منصور صاحب بڑا کم کرنی ہے اتھے جانی ہے۔ یہ تو ساری ڈیوٹیاں لگی ہیں نا۔ اے لوگو ہے منصور صاحب بہت فیمس نے۔ اے پاروں بندہ اچھنا نا۔ ہاں، اس لے ویو پینا۔ اس لے ویو بڑا ظالم پینا۔ یہ چیک پوسٹ لے کچھ آخن تے نہیں لگے۔ فوجی ہوئی تاں آخساں تے پولیس والے کیا آخسن؟ KFC، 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 KFC۔ ہاں جی، پاپا پادری صاحب کدھر آئے ہو؟ ہاں جی، بالکل اس ٹائم KFC پہنچی آئے ہیں۔ جدوں بھی اساں کدھر جانا ہوئے اس میرپور سوں اگے، روٹ جڑا منگلا نا ساڑا ہونا، لازمی اساں KFC چ اچھی نا، او اتھے نے جڑے رائس اینڈ سپائس ہے نا سم تھنگ، یا کچھ نایا ہونا نا، مطلب کہ اپنی زبان وچ اگر آخو تاں چاول بہت مزے نے ہونے، بس او چیز۔ اور انہاں نی جڑی سپیشل ڈرنک ہے کوک، بہت مزے نی ہے، او چیز اساں لازمی اتھوں ٹرائی کری تے جانے، بھاویں بھکھ ہوئے یا نہ ہوئے، لیکن اچھنا اتھا لازمی ہونا۔ پکی گل ہے۔ آ جاؤ۔ ہاں جی، تساں نچی نچی نا۔ KFC، KFC نے جناب رائس اینڈ سپائس جنہاں مارے سپیشل اساں اچھنے ہیں اینڈ ڈرنک۔ واہ جی واہ۔ باقی آئی گیا کھائی ہیں تو پھر انشاءاللہ سفر جڑا نہیں جاری رہنا۔ ایکسٹرا چلی منگائی ہے کیونکہ چلی ذرا زیادہ ہویا تو مزہ آ جائے۔ جہلم پہنچی ہیں۔ کیا جی منصور صاحب، کیا ہویا، کیا کوئی صورت حال ہوئی؟ اتھے آئے ساں جناب۔ دند چیک کرانے؟ جی۔ کیا بانے؟ یہ کئی حساب ہے میرپور ڈڈیال نا اتھا نا یا؟ اے سستے نا، میں تار لوانی سی۔ تار لواسو ہے؟ میں لوائی سی، وہ خراب ہوئی گئی، دوبارہ لوائی۔ کیا بانے ہو؟ اے سستے تھے ہیں نا۔ ہاں۔ لیکن دودھ پاپی جانا ہے، پھر چیک مہینے پر کرانا پینا، تکنے کیا بندہ۔ چلو، پھر جلاں گھر۔ پاپا ادریس کیا تکنے ہو؟ یرا، میں سوچنا ہے منصور صاحب، دیناں وچ مینار پاکستان کدھر آئی گیا؟ واقعی جی۔ دیناں وچ موجود ہے اس لے۔ بالکل۔ دیناں ہے کیا؟ ہے تے دیناں ہے، مینار پاکستان کدھر آئی گیا ادھر؟ مینار پاکستان دستی پجی اتھے۔ عجیب گل ہے جی، بالکل ماڑیاں بہناں تے ماڑے بھرا، اج دیناں مینار پاکستان، ماڑا مطلب ہے مینار پاکستان چوک جڑا دیناں نے اندر ہے، اتھا اج موجود ہاں اساں۔ تے کیونکہ تساں پچھلا ساڑا سارا سفر چیک کیتا ہے، اتھا کھلنے نا مقصد ایسا، ایک تو کرو، پر موسم جڑا نہیں ہے منصور صاحب، ماتو بڑا خوشگوار ہوئی گیا، اچھنے اچھنے۔ جہلم جڑے کم سے او سارے نپٹائی کیتے، تے ہن اساں چلے ہیں جی، اس وجہ سے کیونکہ امب گھننے سے۔ ڈڈیال وچ جڑے امب ہیں نا، او جے اس لیول نے نہیں ہے جڑا کہ پنجاب نے ایریے بالخصوص ہے جڑا جہلم اپرلی سائیڈ پر جڑا نہیں، کیونکہ اتھا امب جلدی اچھنا ہے، او چنگا امب اچھنا ہے۔ تو چلنے آں، اتھوں امب گھننے آں تے پھر باقی تکنے آں کیا معاملات ہیں۔ کیڑے امب ٹھیک ہے؟ لال ہے، لال ہے، لال ہے۔ اے مال ہے، لال ہے۔ آ تو امب۔ کس طرح کلو نے امب؟ او پار بھائی۔ دیکھو جناب جی، اتھا پوری مارکیٹ بنتی ہوئی ہے سبزی فروٹاں نی۔ امب تے دمانے ہر چیز ہے۔ واہ جی واہ۔ ساری نہ پکی اس کا وا، ایک سائیڈ تو کٹ۔ اچھا، اچھا۔ یار، پتہ کی ہے کہ ڈڈیالو اساں آئے آں امب لین واسطے۔ ٹھیک ہو؟ خود اپنے ہتھاں نال چنگے چنگے بائی اوڑو۔ کتنا پانا ہے؟ 2 کلو کرنا ہے۔ کدھر کڈنا ہے؟ نہیں، نہیں، نہ، نہ، اے تاں اچھا بیماری کرنے پائی ہے۔ نہیں، نہ، غلط ہے نا۔ اے حالات ہے اتھے۔ بس جنہیں کنا جی، تو کوئی کمنٹ نہیں دینے۔ کیا وجہ؟ نمبر ہی کرنے وچ۔ وچ ادھا جیڑا نہیں ہونا، گندا بانے امب۔ کی ہاں؟ باقی کچھ صاف کری نا، ایک دو وچ گندے پیس۔ کتنا کلو ہے؟ مار ظالما، اپنی تہاڑی ریڑھی نہیں نا، اس وجہ سے۔ کس طرح کلو ہے؟ ہیں؟ کس طرح کلو ہے؟ یار کدھر گیا ریڑھی والا؟ یار ایک اور بیمانی، یار دنے چ بیمانی کیاں چلنی، میں دس یار منصور صاحب۔ کیونکہ دنے لوگ مقامی نہیں، باہروں آئے ہوئے نے۔ یہ تک یہ نکا کتنا تیز ہے۔ اے دنے نہیں، باہروں آیا۔ پچھلا اس کتنا بایا سر، کتنے روپیے کلو ہے؟ میں یاد نہیں جی۔ 150 روپیہ کلو۔ 150 روپیہ کتنا؟ 300۔ یہ آنا 200 روپیہ کلو، 50 روپیے سے اپنے مارے نا۔ یار بہت شریف ہے، قسم ہے یار۔ آیا نے جھکھڑ، نسو، نسو، نسو۔ اتھوں۔ کول آئے آں اس لے امب کنے۔ یقین کرو چاچے ہور آیا اپنی پسند نا جیڑا اساں کی امب سوہنا لگنا، او کڈی تے بائی گیا۔ تکو ہاں تساں۔ چاچا 2 کلو رکھیا نا؟ اے تاں فالتو جاسی نا۔ ٹھیک ہے۔ چلو جی منصور صاحب۔ امب 120 روپے کلو، 120 روپے کلو۔ واہ جی واہ، چاچا ڈائریکٹ یو کے پہنچی گئے ہو۔ ہائی شاباش۔ آ چیک کر سکنے جناب، اے نکے نکے جانے پہ بازار وچ اس ٹائم، بازار وچ اس ٹائم لگیاں ہوئیاں رونقاں۔ منصور صاحب، کنا وی یار نخرے نہیں کرنے نال، چسکے نہیں لانے۔ اللہ جاندا ای، اللہ جاندا ای، بہوں مٹھے امب نے اج 150 روپے کلو۔ ہاں جی بابا جی، سوکھا کنا نے؟ اتھوں وی امب چائی کیندا ایک، اے ہور قسم نا ہے، او جڑا کیندا سی ہور قسم نا ہے۔ اچھا۔ جدوں اماں ہی کھانے، امب کھا کے جناب انت مچا دینی ہے۔ واہ جی۔ اے کیا بانا تربوز لال ہے؟ یہ گل ہے۔ ساری گڈی لال ہے، لال ہے۔